التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجۃ ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ومن ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ یا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ رب صل علی محمد وآل محمد۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ اللہم صل علی محمد وآل محمد۔ صلوات سارے حضرات پڑھو۔ ماشاءاللہ، پھر بھی صلوات پڑھو محمد و آل محمد۔ نعرہ تکبیر۔ علی دے خالق دے نام سارے حضرات بآواز بلند چاؤ۔ نعرہ تکبیر، نعرہ رسالت یا رسول، نعرہ رسالت یا رسول، نعرہ حیدری، یک زباں مل کے نعرہ حیدری۔ صلوات سارے حضرات۔ دعا ہے، خلاق عالم تہاݙے اس مقدس مقام تے ٹرایا۔ بانیان دی صف ماتم میرے جیہے ناچیز دا پڑھیا، پاک سائیں اپݨے دربار وچ منظور و مقبول فرمائے۔ سوائے غم شبیر دے کوئی غم نہ ویکھو۔ جیڑھا جائز مقصد حسرت خواہش گھروں گھن کے آئے ہو، پاک سائیں تہاݙا پورا کرے۔ بہت عظیم دربار ہے، عظیم راتاں ہن، پنݨ دیاں راتاں ہن، منگݨ دیاں راتاں ہن۔ اس دربار اچ آ کے ضرور کجھ نہ کجھ منگیا کرو۔ اے وݙا کریم دروازہ ہے، آوݨ والے کوں خالی نہیں مڑیندے۔ لجپال ہن، بادشاہ حسین دا عظیم ذکر ہے۔ انبیاء سکدن اس ذکر دے سݨݨ واسطے، اس دا انتظام کرݨ واسطے۔ تساں خوش نصیب ہو، مولا تہانوں آباد شاد رکھے۔ صلوات پڑھو سارے حضرات مل کے۔ دل آہدا ہک ادھ رباعی جناب نوں سݨاواں شان عباس، کیونکہ اڄ دی مخصوص مجلس ہے سرکار وفا دی۔ تو شان عقیدت، نذرانہ عقیدت میں پیش کراں جناب دے گوش گزار کراں۔ او آہدا کل عرب و عجم دے شرفا دی توقیر دا نام عباس ہے۔ کل عرب و عجم دے شرفا دی توقیر دا ناں عباس ہے۔ حمزہ، عمران تے حیدر دی تصویر دا نام عباس۔ بسم اللہ۔ حیدری۔ حمزہ، عمران تے حیدر دی تصویر دا نام عباس ہے۔ او آہدا انا اعطیناک الکوثر دی تفسیر دا نام عباس ہے، تیݙے کل 14 معصوماں دی جاگیر دا نام عباس۔ بسم اللہ۔ مولا واسطے۔ مل کے بھائی۔ ہاں، حیدری۔ یا اللہ۔ مولا آباد رکھے۔ حسین بادشاہ تہانوں وݙے رنگ لاوے۔ شاید میں پہلی مجلس وچ گزارش کیتی ہے، چھیویں لال ولایت دے کولوں ہک بندے آ کے سوال کیتا، اچی جئی صلوات پڑھو سارے حضرات۔ کہ مولا، جیڑھیاں دعاواں اساں سرکار دے علم تلے منگدے ہیں، او دعاواں ساݙیاں جلدی مستجاب ہو ویندیاں۔ جیڑھیاں ݙوجھیاں دعاواں ݙوجھے معصومین دے کولوں التجا کریندے ہیں، منظور تاں او وی ہوندیاں ہن، ذرا او دیر بعد ہوندی ہے۔ مومن سوال کیتا، چھیواں لعل ولایت دا ݙیکھ کے فرمیندا، بے شک بجا ہے، جݙاں وی ساݙے مومن علم پاک دے تلے آ کے اپݨی آرزوئی پیش کریندن نا، اساں 14 اوندے سفارشی ہوندے ہیں۔ اساں پالنے والے دے اڳوں التجا کریندے ہاں، مالک ساݙیاں دعاواں بعد اچ مستجاب ہون، پہلے ساݙے علماں والے دیاں دعائیں مستجاب ہون۔ بسم اللہ۔ تو تیݙے کل 14 معصوماں دی جاگیر دا نام عباس۔ سخی حسین وسدا رکھے۔ بس ہک رباعی ہور۔ او آہدے، شبیر ہے حد پیغمبر دی۔ شبیر ہے حد پیغمبر دی، شبیر دی حد عباس ہے۔ ہائے، ہائے، ہائے۔ شبیر ہے حد پیغمبر دی، شبیر دی حد عباس ہے۔ آہدا اے لفظ وفا دا چھوٹا ہے، ایں توں کئی گنا ودھ عباس۔ حیدری۔ تیݙے دین دی عین ضعیفی وچ اسلام دا قد عباس ہے۔ بسم اللہ دا نقطہ حیدر اے، والناس دی شد عباس۔ مولا آباد رکھے، مولا آباد رکھے۔ ذات عباس تے اچی جئی صلوات پڑھو۔ عباس نے چراغ وفا کے جلا دیے۔ عباس نے چراغ وفا کے جلا دیے، ایسے نہیں عمل سے ثبوت وفا دیے۔ حیدری۔ عباس نے چراغ وفا کے جلا دیے، ایسے نہیں عمل سے ثبوت وفا دیے۔ او آہدا زمانہ کس سے سیکھے گا اوصاف وفا؟ زمانہ کس سے سیکھے گا اوصاف وفا؟ اس کاریگر نے اپنے ہاتھ ہی کٹا دیے۔ بسم اللہ، بسم اللہ۔ اس کاریگر نے اپنے ہاتھ ہی کٹا دیے۔ بسم اللہ۔ تو میرا دل آہدا ہے، شان عباس میں جتنی دیر ہی پڑھاں، ذکر عباس پڑھاں، چونکہ سرکار دی شبیہ آوݨی ہے، ٹائم we تھوڑا ہے، جتنی دیر پڑھاں نا تو میں مصائب پڑھاں، ایویں ہے نا اجازت؟ مولا تہانوں وسدا رکھے۔ پاک زہرا دیاں دھیاں دا ماݨ، زہرا دیاں دھیاں دی آس، جیندی آس تے زہرا دیاں دھیاں وطن چھوڑے۔ ممبر دی قسم ہے، بہت عظیم ہستی ہے جناب عباس۔ ساری رات میں لفظ عباس تے ٻولدا رہواں نا، وقت تاں ختم ہو سڳدا ہے، اے ذکر ختم نہیں ہو سڳدا۔ جݙاں پاک مخدومہ بی بی نے سفر شروع کیتا، ترائے امام نال ہن، ترائے۔ ایہہ ڳالھ ہے نا، سرکار حسین، جناب سجاد، جناب باقر، بچپن آئی، امام تاں ہن۔ ترائے امام نال ہن۔ دوران سفر پاک علی دی پاک دھی ہر منزل تے پچھدی آئی، میݙا عباس کتھے؟ کئی ویلے 3 میل اڳے، کئی ویلے 3 میل پچھے۔ زہرا دی دھی پچھدی آئی، میݙا عباس کن ڳیا ہے؟ ترائے اماماں دے ہوندے ہویاں پچھدی آئی، میݙا عباس کن ڳیا ہے؟ ایݙی وݙی امید اس بھرا تے، ایݙی وݙی آس آئی جناب عباس تے۔ بسم اللہ۔ مولا تہانوں آباد شاد رکھے۔ بس میں بیٹا نہیں، آرام نال مجلس دا تھوڑا جیہا آداب ہی بندہ سکھدا ہے، اتھے آ کے درس گاہ ہے، سکھݨا وی پوندا ہے۔ بسم اللہ۔ دوران سفر ہر منزل تے پچھیا، میݙا عباس کن ڳیا ہے؟ 10ویں دا ݙینہہ ابھرا، میں ذکر تاں شروع کر ݙتا ہے۔ 10ویں دا ݙینہہ ابھریا ہے، حسین اکبر کوں راضی کرݨ واسطے اکبر ݙتا ہے۔ بسم اللہ۔ اکبر کوں راضی کرݨ واسطے حسین اکبر ݙتا ہے۔ عباس ہتھ ٻدھن، مولا، جوان پتر اے، ہم شکل پیغمبر اے، مولا میں منت کرینداں، پتر دی شادی کر، ایندی بھیݨ منگا، جنگ ڄاݨے تے عباس ڄاݨے۔ بسم اللہ، بسم اللہ۔ ہاں، نیاز مولا طبیعت ملاؤ، دو چار آنسو آ ونڄن، وسیلہ نجات بݨ ونڄن۔ جنگ ڄاݨے، عباس ڄاݨے۔ حسین آہدے، نہیں عباس، توں ہیں میݙی فوج دا جنرل، جرنیل ہیں۔ تیری آس تے تاں میں بھیݨ ای نال گھن آیاں۔ تینوں میدان تے ٹوراں، میں بھیݨ ای کن گھن ونڄاں۔ اوکھا تے بھاویں سوکھا، اکبر کوں چا کے گھن آیا ہے۔ وت قاسم تیاری چا کیتی۔ وت عباس ہتھ ٻدھن۔ میں درد پڑھدا کھڑاں سرکار وفا دے کہ امام دی اطاعت دے وچ عباس کتنا پابند ہئی۔ اطاعت امام واجب ہئی، اوجب ہئی۔ وگرنہ کہیں دی جرات نہ ہئی عباس دے ہوندیاں کوئی وطن چھڑا سڳیا، کسے دی جرات نہ ہئی۔ قاسم تیاری کیتی ہے، وت قدماں تے متھا مارا ہے۔ عباس ہکل مار کے آہدا ہے، مولا، منت جو پیا کرینداں، حسن دی نشانی ہے۔ بھتریجے کوں ݙیہدیں بھرا یاد آ ویندے۔ مولا یتیم نہ مرا، عباس جو حاضر ہے۔ او میں صدقہ یار، مولا وسدا رکھے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بسم اللہ۔ ہاں، ہاں، ہاں۔ عباس جو حاضر ہے، یتیم کیوں مرویندیں؟ قاسم کوں ݙیہدیں حسن بھرا یاد آ ڳئی۔ حسین آہدے، عباس، توں میݙی فوج دا جرنیل ہے۔ جݙاں بار بار اے لفظ آیا نا، نیاز مولا، توں جو میݙی فوج دا جرنیل ہے، جرنیل بھیڄ ݙیواں، جنگاں تاں مک ویندیاں۔ نالے تیری آس تے میں بھیݨ ای نال گھن آیاں۔ جݙاں عباس کیتی ہے نا منت، مولا ناراض نہ تھیوو، ہک ڳل کراں، آخر میں وی علی دا پتر ہاں، میݙے اندر ہاشمی خون ہے، میݙا جگر پھٹدا ہے۔ بسم اللہ۔ 28 رجب نوں وطن چھوڑاوے، میں منت کریندا ریہاں، وطن نہ چھوڑ، ادھ رات ویلے کیوں ٹردیں؟ مینوں اجازت ݙے۔ تیں آکھیا، عباس صبر کر، میں صبر کر ڳیویں۔ 8 ذی الحج نوں ٻدھے ہوئے احرام تروڑے نی۔ لوگ حج پڑھدا رہیا، میں منت کریندا رہیا، وطن نہ چھوڑ، توں حج پڑھ، جنگ ڄاݨے، عباس ڄاݨے۔ 2 محرم نوں کربلا دیرے لائے نی۔ چھیویں دی دیگر نوں اڄ لڳے ہوئے خیمے پٹوائے نی۔ میں تاں نائم پیا پٹیندا، اللہ ڄاݨے بھیݨ بھرا کیڑھی سوچی وے۔ بھیݨ دے کولوں ونڄ اکھوائے۔ عالیہ سئیݨ آکھیا، عباس، خیمے پٹیندا ہیں یا میں ٻاہر لڳی آواں؟ میݙی مجبوری ہے، مجبور ہو ڳیاں۔ مولا، میں وی تاں علی دا پتر ہاں، میرا جگر پھٹدا ہے۔ مولا، چھیویں دی دیگر توں، اڄ توں خیمے پٹی کے خشکی تے ونڄ لڳے۔ ساݙا پاݨی بند ہو ڳیا ہے۔ 7 گزر ڳئی ہے، 8 گزر ڳئی ہے، 9 گزر ڳئی ہے۔ انہاں دے حیوان پیندے پئن، ساݙے نادان تسے۔ مولا، میݙے نال آوݨ دا مقصد، درد انہاں عباس تے۔ آہدے، مولا، میݙے نال آوݨ دا مقصد۔ حسین آہدے، توں میݙی فوج دا جو جرنیل ہیں۔ جݙاں بار بار لفظ جرنیل آیا نا، عباس سݨے۔ قدماں تے متھا مار کے آہدے، باقی کیڑھی فوج ہے جیندا میں جرنیل ہاں؟ شالا جیو، شالا جیو۔ باقی کیڑھی فوج کے قدماں تے ہتھ لا کے، او نہیں سمجھ آندی کیوں چپ ٻیٹھیں اکبر ڄئے پتر۔ بسم اللہ، بسم اللہ، شالا جیو بھائی، بسم اللہ۔ باقی او کیڑھی فوج ہے جیندا میں جرنیل ہاں۔ صدقہ، صدقہ۔ آکھیے قدماں تے ہتھ لا کے، او نہیں سمجھ آندی کیوں چپ ٻیٹھیں اکبر ڄئے پتر۔ جیو بھائی، اللہ پاک وسدے رہو۔ بسم اللہ۔ نہیں سمجھ آندی کیوں چپ ٻیٹھیں اکبر ڄئے پتر۔ وسدا رہیں، وسدا رہیں۔ عباس دے درد۔ غازی آہدے جݙاں ٹریا سے میکوں ماء ٹوریا ہا، ہتھ روضے تے رکھوا کے میکوں آکھیا لٹ کوئی نہ چادر، ہائے او عالیہ دی تیݙی زندگی دے وچ آ کے۔ جی، جی، بسم اللہ، بسم اللہ، شالا جی۔ لٹے کوئی نہ چادر عالیہ دی او تیݙی زندگی دے۔ بسم اللہ۔ جݙاں عباس بار بار منت کیتی، او حسین آہدا، میں مجبور ہاں، تینوں میدان دا ٹوراں، میں بھیݨیں کن گھن ونڄاں۔ شالا جیویں بھائی، مولا تیݙی حیاتی دراز کرے، بڑے درداں والے لوگ۔ عباس تینوں میدان دا ٹوراں، میں عالیہ بھیݨ کن گھن ونڄاں۔ تیݙی آس تے بھیݨیں نال گھن آیاں۔ عباس آہدے جے ناراض نہ تھیویں، وت ہک ڳل کرینداں۔ حسین روندا وی کھڑا ہے، آہدا کھڑا ہے، ݙسا اڄ دل دیاں ڳلاں ݙسا۔ بسم اللہ، بسم اللہ، عباس اڄ دل دیاں ڳلاں بھرا دے نال کر گھن۔ ہو سڳدا ہے تیݙی آخری ڳلاں ہوون۔ ہولے ہولے ݙیکھ کے فرمیندے، ناراض نہ تھیویں۔ حسین جݙی نہ چڑھیا ݙاہویں دا۔ او میں صدقہ، او میں صدقہ تھیواں۔ غازی آہدا اڄاں ݙینہہ نہ چڑھیا ݙاہویں دا۔ رہیا آہداں اڄ ازما چا، تیں اکبر ٹوریا میدان دے پاسے، رہیا آہداں پتر بچا۔ جی، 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 بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ غازی آہدا اڄاں ݙینہہ او نہ چڑھیا ݙاہویں دا، رہیا آہداں اڄ ازما چا، تیں اکبر ٹوریا موت دے پاسے، رہیا آہداں پتر، پتر بچا۔ جی، بسم اللہ، بسم اللہ۔ تیں اکبر ٹوریا میدان دے پاسے، رہیا آہداں پتر۔ اچھا، بسم اللہ۔ تیں اکبر ٹوریا میدان دے پاسے، رہیا آہداں پتر۔ جیڑھی رووݨ والی ڳل ہے، نیاز مولا یار، بسم اللہ، بسم اللہ۔ تیں اکبر ٹوریا میدان دے پاسے، رہیا آہداں پتر۔ غازی آہدا اے لے تلوار، میں نہ لڑدا۔ او میں صدقہ، او میں صدقہ۔ اچھا، ہک لحظہ جنگ رکوا چا، روکیا دے میکوں بھیݨیں وطن پہنچاوݨ ݙے، ایہا منت عباس۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، بسم اللہ، بسم اللہ۔ غازی آہدا اے لے تلوار، میں نہ لڑدا، ہک لحظہ جنگ رکوا چا۔ اچھا، میکوں بھیݨیں وطن پہنچاوݨ ݙے، ایہا منت عباس۔ صدقہ، صدقہ۔ بسم اللہ۔ مینوں بھیݨیں وطن بچاوݨ ݙیوو یا منت عباس۔ بسم اللہ۔ عباس روندا ہویا پچھاں ولے آیا، اپݨے خیمے دے قریب آئے۔ ایویں روندے آؤ تے مکاݨ ݙیندے آؤ۔ پنݨ دیاں راتاں، تساں وی پنو، میں وی پناں۔ اوکھا جیہا واقعہ ہے، بڑا پر درد واقعہ ہے۔ زہرا دیاں دھیاں دا ماݨ پیا ٹردے۔ اندر آیا ہے، اپݨے خیمے دے نالوں گزر ہویا ہے، کیا ݙٹھا ہے؟ فضل دی ماں ہے، فضل کوں سݙی ٻیٹھی۔ آہدی ٻیٹھی ہے، لال بھاویں کہیں دشمن توں راہ پچھݨا پووی، نجف دا راہ پچھ۔ عباس اندر قدم رکھیا ہے، کیوں فضل دی ماں نجف دا راہ کیوں پئی پچھدی؟ بی بی آہدی ہے، سردار، غریباں دے گلے ہوندن، ویندیاں نجف گلہ کریندیاں۔ یا علی، حسین دے جوان مریندے پئن، عباس ݙیہدا کھڑا ہے۔ جیو بھائی، جیو بھائی، اللہ بھاویں وسدے رہو۔ مولا تہاݙی عبادت منظور کرے، سوہݨا ٻیٹھے روندے ہو۔ غریباں دے گلے ہوندن، ویندیاں گلہ کریندیاں، یا علی، جوان پئے مریندن، عباس ݙیہدا کھڑے۔ غازی آہدے، میں مجبور ہاں، میکوں سردار اجازت نہیں پیا ݙیندا۔ میری سئیݨ ݙیکھ کے آہدی، عباس، تینوں خیمہ دے ٻاہر دا حال پتہ ہے، اندر دا حال سݨاواں۔ عباس زمین تے ٻہہ ڳیا، روندا ٻیٹھا ہے۔ فضل دی ماں ݙیکھ کے آہدی، اڄ سویر توں سکینہ 4 سال دی دھی حسین دی خالی جام چائی ودی ہے۔ ہر خیمے پاݨی منگدی آئی، میݙے خیمے معشوقی دا سمجھ کے ترائے دفعہ آئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ معشوقی دا خیمہ سمجھ کے ترائے دفعہ آئی ہے۔ جئیں ویلے آوے ہا میں بہانہ کریندی آیم، سکینہ ول ویندی آئی۔ جئیں ویلے آوے ہا بہانہ کریندی آیم، سکینہ ول ویندی آئی۔ جݙاں تریجھی وار آئی ہے تے سوال کیتا، چاچی پاݨی ہووے ہا۔ وت میݙے کول بہانہ نہیں بݨ سڳیا۔ میں قرآن پڑھݨا شروع کیتا ہے، سکینہ در تے کھڑی رہی ہے۔ بی بی آہدی ہے، میں قرآن پڑھدی رہی ہاں، سکینہ در تے کھڑی رہی ہے۔ جݙاں تھک ڳئی ہے، جام زمین تے رکھا ہے، آسمان دے پاسے منہ کر کے آہدی ہے، سچ آہدن میݙا اللہ، شالا غریب ہی کوئی نہ۔ بی بی آہدی ہے، میں ایݙی غریب تھی ڳئی ہاں، میݙی چاچی ڳل نہیں سݨدی۔ مرحبا، جیو بھائی۔ عباس روندا ٻیٹھا ہے، سݨدا ٻیٹھا ہے۔ یا ٻاہروں ہکا لائی ہے، چاچی، میݙا چاچا نہیں آیا؟ عباس آہدے، نوکر حاضر، غلام حاضر۔ بی بی آہدی ہے، چاچا، نوکری سرداری والے دعوے مک ڳئے، پاݨی اوں ویلے گھن آسیں جݙاں میݙا بھرا مر ویسی۔ عباس آہدا، میں مجبور، سردار اجازت نہیں ݙیندا۔ بی بی آہدی ہے، میں ٹریندی ہاں۔ بسم اللہ، بسم اللہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ بی بی آہدی ہے، میں ٹریندی ہاں۔ آ میݙے قریب آ۔ اپݨے چاچے نوں جنگی جرنیل بݨایس۔ جنگی آلات پوائے، جݙاں مشق پواوݨ the time آیا ہے، عباس آہدا، مشق پوا۔ آہدی ہے، چاچا، تیݙا قد بلند ہے، میݙا قد چھوٹا ہے۔ عباس جھکدا، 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 سکینہ دے قدماں تے ہتھ آ رکھے۔ یا زہرا دا ویݨ آیا، عباس راضی ہاں۔ چاچے دے مونڈھے اچ مشق پوائی، جنگی جرنیل بݨا کے۔ جݙاں دو قدم چائس، عباس ݙیکھ کے آہدا ہے، زہرا سردار دی دھی، میݙے نال ہک وعدہ کر۔ چاچا، کیڑھا وعدہ؟ جݙاں میں میدان دو ونڄاں، تہاݙا بابا رووے نہیں۔ حسین دا رووݨا مینوں کس لڳدی ہے۔ حسین دا رووݨا تاں اللہ نوں نہیں چنڳا لڳدا۔ آہدی ہے، چاچا، میں ضامن ہاں، میݙا بابا نہ روسی۔ اڳوں عباس، نال معصومہ ٹردی آندی ہے۔ اساں ذاکر پڑھدے ہیں جو حسین کرسی تے ٻیٹھا، ادب دے لفظ ہوندن۔ حسین کرسی تے ٻیٹھا، میں تاں ایویں پڑھدا رہندا جیندا اکبر جیہا پتر زمین تے ستا پیا ہووے۔ او پیو کرسی تے ٻہسی؟ نہیں نا، پدری پیار ہے۔ ایویں اکبر دے پاسے ݙیہدا کھڑا ہے، ٹھڈا ساہ بھر کے پیا آہدا ہے، اکبر لال، ݙاڈھی دھپ چڑھ ڳئی ہے۔ جݙاں پتر دے آواز دے نال ویݨ پیا کریندا ہے یا پچھاں تے ول کے ݙٹھا ہے، عباس جنگی جرنیل بݨیا آندا ہے۔ دید پئی ہے، آسمان دے پاسے منہ کر کے آہدے، میݙے اللہ، ہݨ عباس ہی چھوڑی ویندا ہے۔ زہرا دیاں دھیاں دے پردے ڄاݨن تے توں ڄاݨ۔ جݙاں حسین ویݨ کیتا ہے، عباس ہکل مار کے آہدے، معصومہ، وعدہ جو کیتا ہاوی، میݙے ٹرݨ دے نال تیݙا بابا روسی نہیں۔ ونڄ بابے نوں آکھ رووے نہیں۔ جݙاں آکھیا جو رووے نہیں، سکینہ پیو دے کول آ کے آہدی، بابا، چاچے کوں میں پئی ٹریندی آں، تساں نہیں رووݨا۔ حسین آہدے، کیڑھی مجبوری ہئی؟ بی بی آہدی، میݙا بھرا ݙاڈھا تسا ہے۔ سید آہدے، تیݙے بھرا دی کتنی عمر ہے؟ مر ویسیں۔ آہدی، بابا، 6 مہینے۔ حسین آہدے، عباس میݙا کیا لڳدا ہے؟ آہدی اے، بھرا۔ آہدا، کتنی عمر ہے؟ آہدی اے، 32 سال۔ سید آہدے، خیال دے نال ٹوریں، متاں اپݨا وی نہ بچیں تے میݙی وی کمر ترٹ ونڄے۔ آفرین، آفرین، آفرین۔ دھی دے پاسے ݙیکھ کے فرمیندن، میݙا ویر ای 32، ہائے سالاں دا، تیݙا ویر فقط 6 ماہ دا۔ او میکوں اکبر قاسم بھل ویندن جݙاں ݙیہداں ساتھ بھرا۔ وسدا رہیں۔ سید آہدے، کھل وال ویسن پھپھیاں دے، رنگ بدل ویسی صحرا دا۔ خیال کریں اتے سوچ کے ٹوریں، ایہا آسرا عون دی ماء دا۔ بسم اللہ۔ ٻہوں جیو بھائی۔ جنگی جرنیل بݨا کے ٹوریس۔ جݙاں ݙٹھا نا حسین عباس نوں جنگی آلات پا کے، میں ٻہوں مضمون کٹ پیا کرینداں، وقت اچ ٹائم گنجائش نہیں۔ جنگی جرنیل جݙاں ݙٹھا نا عباس بݨا ہویا حسین نے، انج سر توں لے کے پیراں تئیں ݙیکھ کے فرمیندن، عباس ݙاڈھا سوہݨا پیا لڳدا ہے۔ عباس علی دا پتر ہے، جرنیل پیا لڳدا ہے، لیکن ہک ڳل میدان دے ویندیاں تئیں یاد رکھیں، جتنی دیر توں جنگ کریندا رہسیں نا، تیرے بدلے تیݙیاں بھیݨیں ݙیوݨے۔ میں صدقہ تھیواں، تیݙے بدلے تیݙیاں بھیݨیں ݙیوݨے۔ ایہ ڳل دا سݨنا ای عباس نے سارے ہتھیار لہا چھڈے۔ تاریخ اٹھا کے ݙیکھو، ہک نیزہ یا ہک تلوار دفاع واسطے ٹوریس خیام اچوں۔ اوکھا ٹریا ہے، ٻہوں اوکھا ٹریا ہے عباس۔ میں ساری رات پڑھدا رہواں، نہیں مک سڳدا۔ جݙاں بھرا نوں ٹوریس نا نال، عباس ݙیکھ کے آہدے، مولا میں نوکر ہاں، تساں سردار ہو۔ سید آہدے، نہیں، نوکر سرداری والی ڳل نہیں، بابا علی سمجھ کے پیا ٹرینداں۔ بابے کوں ݙیکھݨا ہووے ہا، میں تیکوں ݙیہدا۔ عباس شالا پوری اتری، سوہݨی نبھی۔ میں دعا پیا کرینداں، علی دا پتر ہو کے بڑا صبر ݙکھایا ای۔ میں تیرا ممنون ہاں۔ علی دا پتر ہو کے، تاریخ اٹھا کے ݙیکھو، اکے نیزے دے نال عباس اتنا جنگ کیتا ہے، 50,000 دی فوج نوں دریا توں ہٹایس۔ کوفیاں کوں کوفہ، شامیاں کوں شام ݙکھائیس۔ ہکل مار کے آہدا، بے حیا قوم، کیا سمجھا وے؟ اساں غریب ہو ڳئے ہیں، میکوں سردار اجازت چا ݙیوے، میں اللہ دی زمین تے بادشاہ حسین دا دشمن نہ چھوڑاں۔ شالا جیو بھائی، مولا وسدا رکھے۔ تاریخ ݙکھاؤ، بڑی جنگ کیتی ہے جناب عباس نے۔ ہک نیزے دے نال جݙاں فوج نوں بھڳایس نا، تے مشک بھریس پاݨی دی، تے چڑھیا ہے گھوڑے تے۔ گھوڑے دے پاسے ݙیکھ کے آہدا، گھوڑا منت لاویں، میں خیمے ونڄاں نہ ونڄاں، پاݨی پہنچاوݨا ہے۔ شالا بھائی جیو۔ بے حیا قوم ݙٹھا ہے، اے ݙیکھ کے آہدن جے پاݨی خیمے اچ پہنچ ڳیا نا، تاں جنگ مک ویسی ساݙی، ہر ڳئی، پاݨی نہ پہنچے۔ عباس مشک کوں مونڈھے اچ پا کے گھوڑے تے سوار ہویا ہے، گھوڑے نوں جولان ݙتا، ٹریا ہے خیمہ دے پاسے، یا ہک بے غیرت نے چھپ کے وار کیتا ہے، سڄا بازو قلم ہویا ہے۔ عباس ہکل مار کے آہدا ہے، اصغر دی ویل ڳئے ہوئے۔ وت ٻئے کمینے وار کیتا ہے، کھٻا بازو قلم ہویا ہے، آہدا ہے، اکبر دی ویل ڳئے ہوئے۔ ایویں مشک کوں ہاں نال لائی آندا ہے، کوشش کریندا آندا ہے کہیں طریقے مشک پہنچے۔ ہک بے غیرت نے تیر مارا ہے مشک دے وچ۔ جݙاں وڳیا ہے نا پاݨی، عباس گھوڑے دے پاسے ݙیکھ کے آہدا، گھوڑا ہݨ بس کر، خیمے نہیں ونڄݨا۔ میں صدقہ تھیواں، میں دارین قربان کراں تیری عزت توں۔ ہݨ خیمے نہیں ونڄݨا۔ یا جئیں ڳل کیتی ہے، ہک ہور بے غیرت نے گرز دا وار کیتا ہے۔ حسین دا تسا جرنیل زین توں لتھا ہے۔ لاہندی جاہ تے سلام ولا کے آہدے، مولا، او میݙا سلام ہووی۔ میں لہہ ڳیاں، جݙاں لہݨ دا نام آیا ہے، شبیر توں کرسی چھٹی ہے، ہکل مار کے، ساݙے علاقے دا شاعر ہے جئیں بند لکھیا ہے، بڑا ودا پڑھیندا ہے تیݙے علاقے چ۔ اوں لکھیا، چائیاں بن وچ لاشاں ڈھیر صیاد، او تے غریب نہیں سݙوایا۔ ترے واری آکھیا ہے غربت جݙاں لاش ابا، ابا۔ ترے واری آکھیا ہے غربت جݙاں لاش۔ او گھن خالی علم بھرا دا خیمے شاہڑ کوں آ۔ بسم اللہ۔ سݨ موت عباس دی، کہیں ٻال نہ ول نہ چا۔ او گھن خالی علم بھرا شبیر کوں آ۔ وسدا رہیں۔ بسم اللہ۔ بسم اللہ۔ او گھن خالی علم بھرا دا خیمے شبیر کوں آ ݙکھلا۔ سݨ موت عباس دی، لہہ ڳیا عباس۔ جݙاں میں اشارہ ݙیواں تݙاں علم آوے۔ لہہ ڳیا عباس، میݙا پڑھݨا سوکھا، تیݙا سݨنا سوکھا۔ پتہ او بھرا نوں ہے جیندے سامݨے 9 لکھ دی فوج آئی، یا پتہ اوں بھیݨ نوں ہے جیڑھی ایندی آس تے وطن چھوڑ کے ٹر پئی آئی۔ صدقہ۔ لہہ ڳیا عباس، ݙیکھاں خیماں دا کیڑھا حال ہے، جیویں فضہ سیݨ دروازے تے کھڑی آئی۔ علی دی وݙی دھی ہکل مار کے آہدی، اماں کے ہویا؟ فضہ منہ تے پٹ کے آہدی، او حسین دے پڳ دے پیچ ڳل اچ آ پئن۔ لڳدا ہے جو عباس لہہ ڳیا ہے۔ عباس دا لہݨا سݨیا ہے، میݙی سیݨ جلدی دے نال ٹری ہے۔ جا سروں چادر لتھی ہے، فضہ جلدی دے نال چادر جوڑی ہے۔ میݙی سیݨ ہکل مار کے آہدی، اماں ہݨ چادر نہ جوڑ، میݙی چادر لہہ ڳئی ہے۔ بسم اللہ، بسم اللہ، شالا جیو یار۔ کہیں شاعر دا روح موجود آ، اوں لکھیا، او لتھا زین توں ماݨ غریباں دا، حل وچ خیام دے پئے ڳئے۔ او گھن ٹیک ݙوہاں بھرڄائیاں دی، ماء عون دی خاک تے ٻہہ ڳئے۔ بسم اللہ۔ منہ کر فرات دو فضل دی امڑی، ایہا ہکلاں ݙیندے کیڑھی؟ اٹھی جاڳ محافظ پردیاں دا، تیݙی سیݨ دی چادر لہہ ڳئی۔ اوکھا تے بھاویں سوکھا، بھرا دی لاش تے آیا ہے، چھوڑ ݙتا ہے، ممبر دی قسم ہے۔ اوکھا تے بھاویں سوکھا، بھرا دی لاش تے آیا ہے، سلام ولا کے آہدا، عباس غریب دا سلام ہووی۔ جݙاں آکھیا جو سلام ہووی، ہولے ہولے جواب آندا، علیک السلام۔ ہائے مولا، غریب کیڑھے ویلے بݨ ڳئے؟ عباس، جیندا تیں جیہا بھرا لے ونڄے، او بھرا غریب ہوندن۔ آہدا مولا منت لا، میݙی ہک اکھ اچ تیر ہے، ٻئی اکھ اچ ریت ہے، اکھیں صاف کر، میں ݙیدھاں غریب کیویں ہوندن۔ حسین اپݨی پڳ دے نال بھرا دی اکھاں صاف کیتیاں ہن۔ عباس ݙٹھا ہے، منہ ٻئے پاسے پھیر کے فرمیندن، مولا من ڳیاں جو غریب ہو ڳیا ہیں۔ مولا میں تاں خیام توں ٹریاں، تیݙی کمر سدھی ہئی، ݙاڑھی سفید ناہی۔ مولا جیں ویلے دا زین توں لتھاں، حسین ݙیکھ کے آہدا، عباس، میں تیݙی لاش خیمے کھڑنی ہے۔ جݙاں خیمہ دا نام آیا ہے، کائنات دی قیمت دا بند ہے۔ کہیں سوہݨا لکھیا ہے، جݙاں آکھیا جو میں تیݙی لاش چاوݨ آیاں۔ عباس سردار دے پاسے آہدا، او میݙی لاش نہ چا، میں اکبر۔ بسم اللہ، بسم اللہ۔ کیوں؟ میں ݙیدھا ریہاں جیویں تیں اوکھا اکبر چا۔ او تیݙے ڳل وچ اکبر ٻاہیں پا، تیݙا پتر سا۔ حوصلہ رہے۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی ہے مجبوری او، میݙے بازو توں تھکا ہویا۔ جی، جی، جی۔ بسم اللہ، بسم اللہ۔ میں لڳدا عباس ݙیکھ کے آہدا ہے، میݙی لاش نہ چا، میں صدقہ، صدقہ، ماتم کر، ہائے حسین۔ میں ݙیدھا ریہاں۔ تیݙے ڳل وچ اکبر او ٻاہیں پایا، تیݙا پتر۔ وسدا رہیں، وسدا رہیں، بسم اللہ۔ میݙی ہے مجبوری او، ہائے، ہائے، صدقہ۔ جݙاں عباس اے ڳل کیتی ہے جو میݙی مجبوری ہے، میݙے بازو کوئی نہیں۔ تیں اکبر چایا ہے، اکبر جوان آ، پتر چایا ہے، میݙے بازو کوئی نہیں، نہ چا۔ تݙاں آکھیا جو نہ چا، ایندا جوابی بند ہے۔ حسین عباس بھرا دے پاسے ݙیکھ کے آہدا ہے، چلو اکبر وانگوں نہ چیندا تیکوں قاسم وانگوں۔ مر ویسیں، مر ویسیں، بسم اللہ۔ شرم نہ کر، نیاز مولا۔ او چلو اکبر وانگوں نہ چیندا تیکوں قاسم۔ ہاں دے نال لاواں، بسم اللہ۔ ایہا درد رویندا اے، ہائے ݙس غازی او، کیویں کپے ہوئے ہتھ لاواں۔ چلو اکبر وانگوں نہ چیندا تیکوں قاسم۔ وسدا رہیں، وسدا رہیں۔ ایہا درد رویندا اے، ہائے ݙس غازی او۔ کیویں کپے ہوئے ہتھ ݙکھلاواں۔ ٻہوں رنا ہے، ہݨ ویݨ پڑھݨا چاہنداں۔ ہݨے میݙے سامݨے سرکار دی شبیہ آ ونڄݨی ہے۔ بھرا دا علم، سکی ہوئی مشک چا کے خیمہ دے در تے آیا ہے۔ منظر کیڑھا؟ چھتالی ٻچہ جیندے ہتھاں جام ہے۔ سکینہ ودی آہدی ہئی، جݙاں چاچا پاݨی گھن آسی، پہلے تہاکوں ݙیساں، بعد وچ آپ پیساں۔ تے جݙاں پتہ لڳا جو عباس لہہ ڳیا ہے، ممبر دی قسم ہے، 36 ٻچے ہن جنہاں دے جام ہتھاں چ رہ ڳئے ہن تے روح پرواز کر ڳئے۔ حسین جݙاں قریب آیا، میݙی سیݨ ݙیکھ کے آہدی ہے، بابا، میݙا چاچا لہہ ڳیا ہے۔ حسین آہدا، ہا میݙا لال۔ آہدی، بابا میکوں چاچا ݙکھا۔ حسین دھی کوں ہاں دے نال لایا ہے، خیمہ دے پاسے ݙٹھا، دریا دے پاسے ݙٹھا ہے۔ اوں ویلے عباس زمین تے ودا تڑپدا۔ ہکل مار کے آہدی، بابا، میݙا مردا تاں مر ونڄے، شالا چاچا بچ پووے۔ میں چاچے کوں سݙیندی ہاں۔ حسین آہدا، میݙا لال، او تاں محشر کوں ملسی۔ آہدی، بابا ٹورا جو میں سݙاں۔ حسین آہدا، سݙ۔ لتھی ہے پیو دے سینے توں۔ کربلا دے میدان وچ ہکل مار کے آہدی ہے، ہک واری خیمے آ چاچا۔ ماتم، ماتم، ہائے حسین۔ چاچا، ہک واری خیمے آ چاچا، ہک واری خیمے آ چاچا۔ ساݙا کوئی نہیں تیرے سوا چاچا۔ کوئی نہیں تیرے سوا چاچا۔ پاݨی نہیں ملدا تاں گھول ونڄے۔ ماتم کر جیندے مذہب وچ جائز ہے۔ اساں منی ہے رب دی رضا چاچا، اساں منی رب دی رضا چاچا۔ ایسا ویݨ کیتا ہے، کربلا دی نگری ہل ڳئی ہے۔ ایویں سلام ہی کریندے رہو، میݙا ویݨ ہی سݨدے رہو۔ اچی آواز نال آہدی ہے، ساݙے فوج کوں ویڑھ ڳئیاں، ساݙے خیمے کوں فوجاں ویڑھ ڳئیاں، ساݙے خیمے کوں فوجاں ویڑھ ڳئیاں۔ ساݙے پردے آݨ بچا چاچا۔ ساݙے پردے آݨ بچا چاچا۔ ایسا ویݨ کیتا ہے، کربلا دی نگری ہل ڳئی ہے۔ حسین دے پڳ دے پیچ ڳل چا پئن، زمین تے زلزلہ ہے۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی، ہݨ اجازت ݙے، ہݨ ویݨ کراں۔ حسین آہدے، سݙ میݙا لال۔ ہکل مار کے آہدی ہے، جیندے شرم تے سورج۔ ماتم، ماتم، ہائے حسین۔ شرم تے سورج نہ چڑھیا۔ جیندے شرم تے سورج نہ چڑھیا۔ او کھڑی ای ٻاجھ رضا چاچا۔ ٻاجھ رضا چاچا او۔ جیندے شرم تے سورج نہ۔ رو، رو، شرم نہ کر۔ سورج نہ چڑھیا۔ او کھڑی ای ٻاجھ رضا چاچا، او کھڑی ای۔ بسم اللہ۔ چاچا۔ جیندے شرم تے سورج نہ چڑھیا، جیندے شرم تے سورج نہ چڑھیا۔ او کھڑی ای ٻاجھ رضا چاچا۔ او کھڑی ٻاجھ رضا چاچا۔ او شالا ترٹݨ